البارحة ربي كتب لي ومريت. حصريا على حرام.com. البارحة ربي كتب لي ومريت، درب عليه بروق الأحباب لاحت. جيت المكان اللي جمعنا وخفيت، وقامت جروحي للجوارح وصاحت. يا ليتني في لفة الدرب زليت، كان العيون من الدموع استراحت. التم غيم الدمع من يوم لفيت، وورق القصيد لشوفة الغيم ناحت. فضحكت ما ابغى الناس تدري يا بالفيت، لكنها غصبا عن العين ساحت. حارت دموعي في عيوني وصديت، وارمشت بها ما تبين وطاحت. وعقبه برق في العين براق وسقيت، خدي ووناتي بصدري تلاحت. وأنا أحسب إني في فراقه تعافيت، وأنا عبرتي من مدخل الزاد زاحت. اللي يحسب إني على البعد سجيت، ولا عيوني للرقاد استباحت. يا ليتني من قبل لا أحبها قفيت، ولا دروبي عن دروبه تنحت. أشلى علي من البكا والتناهيت، وهو من سدود على الناس باحت. قولوا له إني عقب صده تدانيت، قولوا له إني عقب بعده تدانيت، ورجلي عن دروب المعافين شاحت. عرفت كيف الحي يفرق عن الميت، وعرفت قيمة نعمتي يوم راحت. حصريا على قولوا له حرام.com. إني عقب بعده تدانيت، ورجلي عن دروب المعافين شاحت. البعد نار وطاعة العذل كبريت، يقصر على بعده ترى الكبد فاحت. الله الله.